رد بدل بخاری کی نو میں اخلی رہے گئی زدیو تلیما دیوئی تقلید شرک دے سلور مذاہب شرک دے بخاری حسن کا اول تا آخر تقلید رد دینے کے بلکہ تقلید ثابت ہے بخاری اول تا آخر حسن کا امام بخاری رحمہ اللہ کلر احناف نامنا آخری جرد ورباد دے گئی کلر شوافی نامنا آخری کچھنٹر اب تقلید شرک ہوئے امت کو سلور مذاہب راجم ہے امام بخاری کے تلے گئے جب امت کے دوپر لوئی شرک شروع دے پھر امام بخاری خام وشب ممکن نہ امام بخاری پخبلا باندی مقلد دے تکی وجہ امام بخاری تپتوا چھے تقلید انو واجب دے پر غیر مجتہد کبارا تقلید نہ بغیر امام تا مذہب باندی عمل کبر و بغیر چارہیگار نشتگے تکی وجہ امام بخاری مقورت بخاری کے لئے ذکر نہ کئی زنچیرن جو رکو باغا خلقتا چھے بخاری نامان خلے راش بخاری گناہ کا مدن بخاری کی ماند چکتا کتاب الرد علی الحنبی وخیا کتاب الرد علی الشافعی وخیا کتاب الرد علی المقلدین وخیا انشاءاللہ جلد و زندگی میں تیرے شکل لگو والا خیر انشاءاللہ میرا شکل ممن سوال دی وہ امام بخاری ہم اللہ چاہ تقلید کے ہو امام بخاری کو مقلد و مجتہد فی المذہب ہو ہزان نباز دے لیکن زتا دے تراول امام بخاری جوڑ سے پیدا خبر کو تزام دے امام بخاری سر تلی چی امام بخاری تقلید نہ کرو سیم نہ کرو بارہ مطرم آنس کو ممکن